ترس بیا ودہ کاکا کہیا دے زب اخبر پلار حضور تلو گئے کم زب اخبر مور حضور تلو گئے کم زب اخبر رشتہ داری حضور تلو گئے کم ماں کاکا پکے کم دے لارا گئے ماں کاکا رسل دے یار مخ کے دے خلق سوئی عوام غلولو دا پارا عوام غلولو دا پارا وئی ما دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندی اے دا اللہ پیغمبرا تر راشا چی صدر باندی خپل مور قربان کما اے پیغمبرا تر راشا چی صدر باندی پلار قربان کما دا خلق غلولو دا پارا اور ادلی بمی یاور ہے دا اے دا اللہ رسولا راشا چیز دربان دے خاندان قربان کما مولی سے بھی چوک پہ ما قربان آوا چور از مخی دے دزوی وادو آگا وادہ دے پہ قربان نکر ڈلو نبجے دے پکے ہو آلو آگا دے پہ والے نا قربان ہو مور پلار با دے وفات وی اللہ دے او بخی مڑی پہ والے قربان آئے آگا خو یوزل قربان شوی دی تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے مین یہ اخپل وعدہ پہ ولی نہ قربانے وعدہ کے ولی ڈگو نہ راوڑے وعدہ کے ولی سازو نہ واہے وعدہ کے ولی گڑا گانے کوے وعدہ کے ولی نہ روا کارو نہ کوے مولانا صاحب وعدہ ور باندے قربان کا مولانا صاحب دی جماعت کی چپ خلق باندے اچانک حملے کوے او دا جی ولاڑی او دا عید میں لاد النبی پا نمبان دے گردے کوے او جی بنا ڈکا مولانا صاحب دا جیبونا پہ قربان کا خیر دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دا مڑو دا قربان والو ضرورات نشتا مور پلار با دی مڑوی اللہ دے او بخی مڑی پہ ما قربان وا جیب پہ قربان کا واسکٹ پہ قربان کا دا سوالونا چکوے دا پہ قربان کا وایا اے دا اللہ پیغمبرا تا سوال حرام گن لے دے تاویلی دی چھے الید العلیا خیر من ید السفلا اے پیغمبرا تاویلی دی چھے برنے لاس دلاندی نیلاس نغور دے اے دلا پیغمبرا نن بعد بچاندہ نغوارما نن بعد بسوال نکوما نن بعد بوقت نکوما نن بعد بچانک حملے چھ ضرورت دے دا عوامو دا غلولو دا پارا الاز پتا مور قربان کما الاز پتا پلار قربان کما نانا عوامو خیار شے کم وقت پورے بتا سونا خلق خوندو ناخلی کم وقت پورے بتا سو خلق غلوی پیغمبر علیہ السلام قرآن راوڑے دے ومن یشاقق الرسول چاچے خلافو کد رسول من بعد ما تبینا پس دہ غنا چی خخ کا رشوہ لہو دتا الہدا نیغلارا قرآن راگے نیغلارے او خدلا بیا ہم دے ود خلاف کئی بیا ہم دے مڑے داغے خلاف خخئی بیا ہم دے جیبونا ڈکئی بیا ہم دے عید میلاد النبی تا خلق را غواڑی بیا ہم دے داکار نہ کوی بیا ہم بدعات کوی بیا ہم شرکیات کوی بیا ہم فسادات کوی اللہ فرمائی داد رسول اللہ خلاف دے مورو پلار پہ ما قربان وا اے دا خدے بند اخپل عملونا پہ قربان کام کلک دا رسول اللہ ترے کرا والا اللہ فرمائی چاچے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلافو کو
رستو د ہدایت را تللونا قرآن و سنت راغ بیا ہم تالا تروسا پوری قرآن و سنت معلوم ندی بیا ہم تاتا جائز و نجائز معلوم ندی بیا ہم حرام و حلال نہ پی جنے بیا ہم گڑے وڈے وائے بیا ہم گڑ وڈ کارو نہ کوے بیا ہم غیبت نہ کوے خلقو پسے بیا ہم حسد کی زڑ کے گرزوے بیا دے ہم کی نظر کے دا بیا دے ہم بد نظری پسترگو کے دا بیا ہم حرام کارو نہ کوے بیا ہم بدعاتو نہ نمنا کھے گے بیا ہم دعوام و عزت عزت نہ گنے بیا ہم دعوام و پپیسو نہ خپکے گے نو داد رسول اللہ خلاف تے گا اے عوامو رب تا او گورے دین او پے جنے او د دین دوستان ہم او پے جنے د دین پر نم باندے گونڈا ان کی ٹولا ان کی ہم او پے جنے